مرحبا يا أحبائي، كيفكن؟ إن شاء الله تكونوا بخير. اليوم رجعنا لكم فيديو جديد هادئ وبسيط مليان ذكريات حلوة. واليوم أمي راح تفرجينا كيف كانت تصنع الدمى اللي كانت تلعب فيهم وهي وصغيرة، وراح تشوفوا معنا خطوة بخطوة كيف كانت تنعمل بإمكانيات بسيطة وبلمسة تراثية مميزة. إذا عجبتكم الفكرة أكيد فيكم تجربوا تعملوها بنفسكم، وإن شاء الله راح تطلع معكم أجمل وأحلى. مرحبا مشاهدينا رولينا را انه او بوكي متشكري امنا زارلغي مشاهدينا رولينا قلتي عم دخوزن شتا قلتي تاك واشتو تشكري شما ربي مراقع مشتو تشكري اجي سبي خاطري مشاهدينا رولينا دمدو مناز البروا تشكم يحاز دكي كونش خارا تشكر بود داره دار هم بتشوفون ما واني بقماشان ما بكش خارا تشكر هوا دار با قماش بس تربع عذاب تشيربو عم بتشوفون ايه تسالي بون في زماني بري مشوارك بون لعبي نايلون تنابو مشخارة خواني تسالي دكر هوا اثري تشيركما هوا خاصي جوجي شبو او صورتي وي استيدا پر دا عذبیم وقتی که متچه دکر مخافی دا پر واسطه دکر فهلا عم تخيطي الوش، مو؟ هذا وش اللعبة. سارع بيا كده جيرا سني سار جوابان چيكم تير چيكم نشتا هم زوري نشتا تشتاك تنابوه و زمان باره اینها لعب چقاسا پربی قیمت نمایی اینها چقاسا حاز دکر دوه وقتی را وقتی که موانی هم محوال خواه رو درنشتن نشوار را موانی چه دکر روی دادا پشتی من لدر با مدرست روی دادا پشتی من شو بودیم من نکن بود بتر کن دو ام بچون آمار هم هوا پر نبان هف دکر به هوا دریست فهلا هي الطبقة الثانية للقماش لحتى تصير سميكة وتكون قوية، كل ما تتمشى ما تنفك، ما تتحرك من مكانها. كيف disso بدرينا؟ سلجيبانا ويش بدرم سلجيبانا اما بكي بيب روكي ديني كي جبابي وبچون طبقة ينص سي طبقة ماري
شامته. بس چاکن چهره ها یعنی باتشتا اب ساعت هم پیدا بکردم انطور یکی جواز بکرد که با دیسا واره ببینم جبو و نه برا و تراس می کوبانیه انسان دمره هر که داره تمام تشت حدیث داره بنیره مثلا ما تشتیوانی نمایه بس روح هبه برا تراس می کوبانی داون دا نبه انو برا بیزار نبره بفا تشتانا دلیستن یعنی سری تاریخی می کردان اوی نبه وان دا نبه نها وانی قدیم ودی مشتو چکر اوا گشت قماش لی گران جبندا شکی وانی او ببه خالم به جنبی خبر دازران به باشی سریع از که هیچ چه چکمه از که جرا فستانه کی چکمه اوا قماش از که جرا فستان ناتوی بیش میرم واسه جوی بدن معنا خام برادریش به از ليش از برنامج فقط برادریش بس بیکو کعب خاکرن نگه خانه خون از برنامج سر تقلق برا لازمه يعني کی چه زانبه ای امری مدا ای امر نازم کی چه زانبه زانبونه وانا لازم درخن برا خلق ببینه تشتی میکردن که در چه زانبو برا زانبونه تا نبه ترده برا ون را نبه مثلا ها با تشتانا یعنی انسانی ها یعنی جیلی ها زلبا کی وانی زانه یعنی با فکرانا زانه آره چرا عادت ما برا ببینه و تشتاد شکی غریبه یعنی نه اما هر کو داره تشت حدیث ده نه اکید پر خلق زانبون چه دکرن بس ترک آندن کامل نکرن تزانی ازوانی دکمه انو جبو کرده ما برا زانبن دو وقت و بره دا قیزه کن به چه دیست با شغلی قیزه کن آره با شغلی قیزه کنه مکتب جیتم نبوه وقتی این مکتب هر باوه ما امنویشتم دبو وشتو هر ننف کرکن باوه ما جی پری او یعنی قلب راش بود یعنی عاجز دبو قیزه خواه هر جیرانو قیزه خواه هر مکتبان نل برچاوی هم باوی خواه بانو قبول نکرد آره اینها بس نها بنیرن فرقا برکو قیزک نمایه ناری کاری قیزک دکن جی بیان بیتر جی دکن آره اینا بره وقتا می بره امتر یعنی ملت می کردی فقیر
تري متأخر فيها هاري كر فقير بن يعني تقول قيزي ما وجمولي ما دار ناكا قيزي ما بارجوبي ما به ام چرا نها يبيني من ناكوني از نها امي بن ناكوني از چقاسا مثلا از تشتون جبا خدا چه دکم لیکو از خوندی با من چه بکرم بنیم ها چشم در کتاب باقی من از بشان با من مکتره بنه از تشتی که با ما شهرا که محبا و چقا فاش با نوارگا قیزم تجي بيجا اريد طب بخونده طب ما جي اعتراف نذكر از انسانك بقحريهم متقول يعني تشتكي يعني تشتي من اتشكم كيج حوالي من شباب تربه وابتشو مقارا چه کار با جگیام بیتر بکرا من حاز دکر يعني از نبي خواه نبي من خلق بيجا مثلا فرفيدة فرشاطرة از بيتشتي ما فرح از دكر هاري من ناخست يعني ياك مرة بيجي تنبلة ياك مرة بيجي نظامي من فوت شتول نفسي حق نوكر هاري حتى بوذ من مرة شورك دكر وتقول واني معك قيزاما از بخار دفكر يوم ما تقول لازم جارك قدام بوذ من مرة نابي معك از جار دم في تشتين ناكم يعني معك معنا بوذ من خطأ بدوني يعني من أي تشتغل نذكر بوذ من شيرات إيه معزن تذكر من از جوكم شيرات من نذكر يعني إيه ما معزن تذكر اللي هو واني معكم واني نوبة واني عيبة ما تقول لازم بوذ من مرة واني معيش عجبه خاطر صانبا بربوذ من تجارة مرة نادي معك واني عيبة واني عارف مش بو خاطر از دفکری متقول بوی من برا مرا نبشه با دازی میشه بکره سر و البیه شامت بیایی دازی شکری جتونه از که ببید دازی داره بکنه بنانی مدرو اینجا که جیرا فستان چکه که حس کرد شفارة تماشا کرد و بکن شفارة چه کرد بس صعب يعني برشاتهم صعبة ويا صبرت خوزه ويا هيلار خوزه يمجي صبري منع كرة وهيلي مني كرة عارف از لوما از حتى نهاجي چه يعني ما انه مثلا كوري من يعني إنها عندك موية برای وقتا كوري مپر بود مثلا 5 برامه هبو باغ زوریان هبو دقیزامه هبو كور میوان مپر بود كوري من پر نکوبون رو که بچه ما جیرانه کنیشتان وارد من شيل دكر جلون بشو شبابك فراد بشو وكتيبك يعني كوري من آنجا من لحق دكر وقتا که تلفزيون هم من تلفزيون خلقات رو فلان تشتا وعدية من بعد تلفزيون اعلو نانشتا تبني متشكر جيرا قرمات شكر بيستان مسكين ها ليكم آره از لبر اوی تلویزیون رو ناشتم چرا وقتا متنب آنها باید دجنافه از که یاریستی کنن آره نه انو چرا از تشتیبانی بیسا فی کردم او کار منی بره چوب زار من خواهی به ای ورابه به ای مرابه گیزه ویجیان گیبونه مال زوجيان بنا مال عارف
الحمد لله خدای شکر دکم گشتی زوجان کرد. پنج کار کردم میجی زوجان و هر دقیقه زکجی زوجان کلفت میجی چو رحمت ذاتی لکوبانه اون بیزانه نه جوار خطر کن در کردستان اینها رو میشنینه هری و هر یکی مالک افا کری هر یکی مثلا از نها شیبان ناکن از نها مثلا قلتي ناكم قشتي ناكم میوان بتن زاری منم یعنی نه من نسیمیش من نخواستم آره ایجار چه از نکنم رونم از او ما دون کارام بکن آره ایجار چه از وقتی خوا مثلا پی صبر خواتینم خوشنوانی چه دکم مثلا تان چه دکم با پستکه چه کری من بلکه هزار چه کرد آره میگی بالا کردم آنها با فیستان لیبو و دی چه فیستان نجیرا چه کرد فراح أحضر هيك مثل سناك خفيف وصحي أكيد. راح أحط هون مقلاية وشوي بدنا زيت زيتون، كمية صغيرة ما بدها كتير. عندي هون شو علبة فول، فراح فضيها وشو فوقها رشة بابريكا، شوي سماق، وكمون، وشوي ملح. ومنحركها مثل ما شايفين هيك. فرح اتركها على النار وحركها شوي شوي لحتى تتحمص شوي وتاخد النكهة من البهارات. هلا اول ما تحمصت راح اضيف عليها كمية من دبس الرمان، وبرجع حركة. وهيك بس تتحمص الفولات وخلص بتكون جاهزة للأكل. هيك بيكونوا جاهزين. هاي الطريقة كتير طيبة لسناك لجوع الليل أو أي شي، يعني وقت بتجوعوا هيك شي سريع وخفيف وطيب. اسكي جوبان چه کنم هون بري وبجونجي خواجها بدور بنو بجونجا جيرشي راح خواجك هيك خاشک هاد صحن فول تبعي. بما اني بحب الحاد كتير فراح اضيف هذا صوص الكوري بولداك. خب جوبان چه کنم
ناتور چکر که جور داف چکر حسبی از آی خاطر نرمه بی مستر بی قیاس بی تشتاق دیر داف چکر و دی بیچ که نازم بی نه دفتر چه خوش کرد. نه لی دفتر برای دی بی نازم بی انسان لیف گره انسان لیف چوچکه انسان لیف قیتان نه والله عجبان لوني مني مفضلة كروسخة احتمال أزبي حاجز بكم کی حری کی جان حاستی دیوتل برته ناد دسك حاجز بنا نه أري خوش باته جهان جيهان ومريم ودلي امار شو کر نبا بکار چرکر اشتا سری خاصی رولینا رحمتی بیا آره لی آزم کسی بمیت تمام بیا محمجی رحمتی بود آره رحمه خاشا بکر اشتا از انهار مال آنم لیوالی اینها کس دور من نمایی رولینه گو ماما بود که با بکید تا چه کری أنا كنت بدي تشتوت شركة ويبغى شغلي إنساني بصبر شركة برشا أنا عارف دورة بالدارزي وبالديزي شركة هلا مكياجها خلص أي خلاص واتشو آنها سرچاوه و خلاص میکنه را این مسئله فردریجه هلا خلصت مكياج تبعها شايفين المسكرة pero وینتش ندن امر برای در و سینگیوه هم که چی کنم پیشی سینگیوه خوش بره زانی که ایکلی سینگیوه اما اوکر باید چکر ایجار چیه؟ بانا بخوری کانا ما چکرم دحولک ضد ما چکرم ام که چکن که دنه پاچکی صعب چندان چهره شارا از پر بهی لامت شما چید کسک اینه مناک آبا هم کسی گوه چک آباش بو پیشیوه دادی پیشی چه بود؟ آنی پیشی چه بود؟ ایجار هم که چه کن؟ بیا در آقا قماش سوی پیان سوی پیان رنگ خم یعنی تشکی که غامقه اما ویسار کرنا اون که وان بدرو
بایا مدرو ایجار از که پیوکی پیدا آمانی ایجار درزی آمانی دیگه پیدا دستکی چتش کم به نیخواشه بنای را با تشکک داره که دستکی خاطرنا نیخواشه پوره خاطرنا نیخواشه و نه انشالله از خوش بکن دیلا راج در کفم دادی خوش بود؟ آره نه پیدا بود هر حد خوش دوه ایجا هم که خفتانی به بدروی بازی خفتان بنه چند قطعانه بنه و با ای پاشی با ای کلکان و بازی ایجا هم که خفتانی بدروی پیاک پیدا کرد بنه من پیاک پیدا کرد ما خفتان درو با دوان با ای پیشینه با ای کله خفتان ما با ها پیاکی خواهم آیا ما با پیاک پیدا کرد سیگون زن راست که پیدن جوانی پیدا کنم ما با جی امکه جی را سخنه کرد سیگ سیم بیوه یعنی وديت مبسط ماء سيبي بيشي كي جار شبكة باجي خافتاني مدرية تقلقة تادي خافتان بنا أمكن هاليكا ما بسط ما ليكا جارجي خافتان هر داره خوش که دبه هر داره دبه بوده ما بالیدی خوشی خفتان بایا ودی من چکر و خفتانه وانی با خفتانه واجی سخمه واجی فیستانه وانی امکه چه بکن امکن ها بردانه که جیرا چه کنن و هر کوهر خوشه وزي إيلاي عم تتفرج على ستها. نعم أمي. قربوني ده بيلي فرجيني انفك. لسه الورم موجود. وزي قربان. بایازی بربانک که نوبی پیدا بدونه که منی قرمه و بربانک می کوبا میکنه ممکن ها بربانک چک از نها هر کوی چرکم از کیف خوش دارم با لیست که من زار لغیده هری چه قصدی را وست دارم با برمانک چه بود هم که هیجار چه کن هیجار چه کن برمانک یه خواب این چه بکن یه هیجار کوری ببو که چه کنه وی قماشی از که جیرا بود انو جت نبونه از که هدون کن با قماشا جیرا بود از که نو ونی تنه ببرمه جیرا نفسی کور کنه انو اما وقتشتا شغل قدیمه
ورموزكنا اسكي بيجي جيرو بوركما عاري تشبكم اما جتنا بني ام دكنا هبنا بابو جيواني ببوتش كونا عاري جيرو بوركما ما بور بيدوكر ما جتماش بغيوادي ناشيرو تشكي دارك بوجي بيرد بين شعر وماشي راشع عاري واني ببيتشر يجيرو شعري تشيك جنع مباري واني شعر تشيك وريبات عم كهي جيرو راكز بك بنيرا نام شعري تشيكن ترى كوريبات بيوريرا تشيكن وين تشي ببريا نكمل نبي من كل بيبيرو كوشكن يدور غبك أنا خاجي كاتش ورخي كرا برجي كات منين يمشي ذبي وأوتشيبو أما هين تشيكنا دبينا ما بورجي تشيبه نجي تشيبه هين أم كي قانشة كيف كنا برا ويحركوا هري خاش بودي أم كي قانشة كيف كنا برا ماني يمكن بالبركة ناشرة ودي إن لازم دلكو أو جيتيكي أم كاين يشقرجي في دوكا أم نو يشقرجي في دوكا فوجي أم كا جيرا يشقور كنا يا سيد بقرا اسكيت دارزيج بيدو بدل ما سيد جي ناشا مكي أم قادون أفو بوكو جباس بيضا ساعات حيشتا أنها ساعات شيا حفتي إيباري حيشتي سبيضا حتى حفتي إيباري الزوار ببيبو كده كاتم حتى مقارن نتيجة أو ماني داركات ناري واديكو مشتود برو دلي واكي خواست مكانش برا أو بكن تشيكن هواني وادي وضونا ومقارن وباجي لبر هاي هي مجموعة أمي، مجموعة دماء أمي صنعتها يدويا بإيدها. باي باي أو بابو كنا بيشكي رولينا فواياجي عجبهم نبي داري ده
بايا عجبهم آره با وقت انو آهانا مهيرو تشيكريا آره بايا قشكي من روليني تصوير كر متشكر او بوبا و اوما آره كاسك بين ما خوص بابو او روليني يلا باي